ڏيون هوائون اڄ اڏري وڃو ڪانگ اڄ اڏري وڃو ڪانگ ڏاڍي دل ۾ لڳي تانگهه اڄ اڏري وڃو ڪانگ اڄ اڏري وڃو ڪانگ ڏاڍي دل ۾ لڳي تانگهه ڪوئي مديني جو ماڻهو ڪٿي ڏسين ته ٻڌاء اي سڪ فقير کي جنهن سهڻ لئه جي، سڪ مکڻي کي جنهن دلبر جي، اي سڪ فقير کي جنهن سهڻ لئه جي، تانگهه لڳل آ تنهن دلبر جي، اڄ اڏري وڃون ڳيرا. اڄ اڏري وڃ ڳيرا منهنجا جلي ويا ٿئي جيرا اڄ اڏري وڃ ڳيرا منهنجا جلي ويا هن جيرا اڄ اڏري وڃ ڳيرا منهنجا جلي ويا ٿئي جيرا ڪوئي مديني جو ماڻهو ڪٿي ڏسين ته ٻڌاء. الله تعالي سڀني کي مديني طيبه جي حاضري نصيب فرمائي. الله تعالي سڀني جي اڱڻ تي مديني جا مهمان اچن، مديني واري گهوٽ جا ديوانا اچن، آب زمزم توهان جي اڱڻ تي هجن، اجوا جون کجورون توهان جي اڱڻ تي هجن، رمضان جو مهينو الله سڀني کي محبوب جي در جي حاضري نصيب فرمائي، الله تعالي هن فقير حاجي خان جون ڪيل ڪاوشون قبول فرمائي، هيتري جماعت جيڪا ڪلاڪ انتظار ڪري ويٺي آ، خدا توهان جو منٽ منٽ پنهنجي بارگاھ رب العزت ۾ قبول فرمائي، سڀني جي دلين جون نيڪ مرادون رب پوريون فرمائي، هن دنيا جي اندر خدا سڀني ايمان وارن جي گهرن کي امن ۽ سڪون وارو جنت جي ڏيک وارو گهرڙو بنائي، الله تعالي منهنجو چوڻ توهان جو ٻڌڻ قبول فرمائي، الله وارن سان صحبت مضبوط رکو، الله وارن ڏي اچڻ وڃڻ رکو ته هي عشق جون محفلون ڪڏهن ڪونه کٽنديون، جنهن جو کائبو تنهن جو ڳائبو سنڌي ماڻهو آن، ان ڪري چوان ٿو ته بي نمڪو ٿيڻ مناسب ڪونهي، اهو توکي نياپو ضرور ڏيان ته ڪڇ به ناهيان، مين ڪڇ به نهين، جي تيري نال ميري ڪوئي نسبت نهين، مين سڀ ڪجهه هان جي مين تيرا سداوان يا رسول الله ان محبوب جي در جو ديوانو هن فقير کي جي بنايو ته چئو سڄڻ سائينء بنايو، ان منهنجي سڄڻ پير جي، ان منهنجي سڄڻ پير جي ديدار جي، رفتار جي، گفتار جي، انداز جي ڏسڻ جي هڪڙو دفعو دعوت اٿئي. هڪڙو دفعو اچجان، منهنجي پنهل جو ديدار ڪجان، پوء جي دل وارو کاوئي ته سودو ڪجان، نه ته جوڳي رنگ دا ڀلا، بازار مصطفيٰ خريدار خدا، وآخر دعوانا ان الحمد لله. يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب.